متوجہ تھی ونڄن۔ جو سینکڑے دا مجمع ہے، چلو کوئی ہک بندہ ہی کوئی ڳالھ کوں پلے ٻدھے چا نا سہی، اپݨے دامن دے وچ پیوست کرے چا، تاں میکوں امید ہے کہ انشاءاللہ دنیا آخرت بݨ پوسی۔ ہک حدیث سماعت فرماؤ، بخاری شریف دی حدیث ہے۔ نبی سئیں دے دور دے اندر ہک بندہ فوت تھی ڳیا، جیندا ناں ہا عاص بن وائل۔ میݙی ڳالھ کوں دل اچ جا ݙیویں۔ عاص بن وائل بندہ ہک فوت تھی ڳیا تے دور محمد عربی دا۔ مرݨ کنے پہلے اوندے ݙو پتر ہن، ہک دا ناں عمرو ہا تے ٻئے دا ناں ہشام ہا۔ عاص بن وائل اپݨے ݙوہائیں پتریں کوں سݙے، ہک سڄے پاسوں ٻیٹھے، ٻیا کھٻے پاسوں ٻیٹھے۔ آہدے، میݙے پترو، میݙا وقت آ ڳئے، میݙے مرݨ دے بعد میݙے غسل دا انتظام، میݙے کفن دفن دا انتظام، اگر میݙا کوئی قرضہ ہووے تاں میݙا قرضہ رساہے تے قل خوانی بعد وچ کراہے۔ ڳالھ تے توجہ ݙیویں۔ پہلے میݙا قرضہ، میݙی خیرات بعد وچ۔ ٹھیک ہے ابا، فرمایا خیرات جیڑھی کرو نا، او فیصلہ تہاݙا میں پیو کیتی وینداں۔ کیڑھے رنگ وچ کرݨے؟ فرمایا عمرو، 50 اٹھ توں ذبح کریں، ہشام، 50 اٹھ توں ذبح کریں۔ اے میں ابے دی وصیت ہے، ایکوں لازمی پورا کراں۔ ابا مر ڳئے، غسل ݙتے نے، کفن دفن، جنازہ۔ ہݨ قل خوانی دا انتظام پئے کریندن، خیرات دا۔ ݙوہائیں بھرا ٻیٹھن کٹھے، تے وݙا پیا آہدے چھوٹے کوں، آہدا، ابے دی وصیت ہئی، 50 اٹھ تیں ذبح کرݨے تے 50 اٹھ میں ذبح کرݨے، مہربانی کر، آپاں انتظام نہ کروں؟ وݙا بھرا آہدے، آہدا، قل خوانیاں ڄاݨن تے توں ڄاݨ، میں قل خوانیاں نہیں کریندا، میݙے ابے کوں ثواب نہ ملے، کھا لوک ونڄن، میں کئی قل خوانی کراں؟ چھوٹا پیا آہدے، آہدا، جھیڑا نہ لا، آپاں ݙوہائیں ڄݨے محمد دی بارگاہ ڄلدوں پئے، ایہو حال چا ݙیندوں، جیڑھا فیصلہ مصطفیٰ کریسی، توں وی منیں تے میں وی۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ توجہ ہے یا کائنا؟ نبی دا فیصلہ سارے کوں قبول ہے بھلا؟ نبی دا فیصلہ جیڑھا نہ منے ایمان توں خارج ہے۔ ایویں بھلا؟ اے قل خوانی کوئی فرض نہیں۔ متاں سمجھی ودا ہووے بھئی نمی کریندا تاں جہنمی آں۔ لوگ آکھسن وا ابے دی قل خوانی نہیں وی کیتی۔ ایندا کوئی گناہ کائنی۔ نہ سنت مؤکدہ ہے، نہ سنت غیر مؤکدہ ہے۔ ہک مستحبات دے وچ پسندیدہ عمل ہے۔ عربی لجپال دی بارگاہ وچ ݙوہائیں بھرا پڄ ڳئے۔ سرکار وی حال گھندے ہن، فرمایا، عمرو ہشام کیویں آئے وے؟ چھوٹا بھرا آہدے، آقا، ابے دی وصیت ہئی تے میں وݙے بھرا نال صلاح کیتی ہم، 50 اٹھ ایں ذبح کرݨے، 50 میں کرݨے۔ ہݨ اے آہدے، میں نہیں منیندا ایں ڳالھ کوں۔ فیصلہ آ ڳئے تہاݙی بارگاہ وچ، جیویں حکم ہووے اساں اونویں کروں۔ سرکار فرمائے، میݙا ہکو ہک جملہ وے، فإن كان مسلما أو تصدقتم أو حججتم، اگر تہاݙا پیو ہے میں نبی دا سچا کلمہ پڑھݨ والا، 50 اٹھ توں وی ذبح کر، 50 اٹھ اے وی ذبح کرے، اگر نہ پڄ ونڄے تہاݙے پیو کوں تاں ذمہ وار میں محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے یا کائنا بھلا؟ قبلہ قاری ارشاد صاحب، دل ٹھردا پئے؟ میݙے دل دی خواہش ہے جو آپ کنے اللہ کرے ٹائم ہووے جو ٻہہ ونڄو، کیونکہ نعت خواں اڄ کل بڑے مصروف چلدے پئے۔ علماء وی الحمدللہ، سڄے پاسوں علامہ ریاض فریدی صاحب، کھٻے پاسوں خطیب پاکستان قاری اسداللہ صاحب۔ تساں تاں آہدو ساݙے وسیب دا ہے۔ میں اینکوں الحمدللہ بکھر، راجن پور تے رحیم یار خان تک پھرائے، میݙی خطابت کامیاب تھی ڳئی۔ توجہ ہے یا کائنا بھلا؟ سرکار فرمایا، اگر تہاݙا پیو میں نبی جا کلمہ پڑھدے نا، تساں خیرات کرو، پڄ ویسے، ضمانت میں محمد ݙیندا۔ سبحان اللہ۔ حضور پڄسیں کیویں؟ اساں جانور ذبح کروں، دیگاں پکاؤں، 40، 50 دیگ بݨ ونڄے، کیا فرشتے آوسن دیگاں چا تے گھن ویسن مرݨ والے کنے؟ کیا ایہو طریقہ ہے؟ نہ، ایں نہیں۔ کھاؤسو تساں، انتظام سارا، غریب، یتیم، مسکین لوگ وچ ہوسن پئے، امیر غریب کھاوسن۔ جیڑھا کجھ پڑھسو، دیگیں دا ثواب، تقریر دا، ختم دا، فاتحہ دا، تہاݙی سبحان اللہ دا۔ اللہ فرمیسے، فرشتہ کریمہ کیا کرݨے؟ فرمائے، جبریل، جنت اچ ونڄ، ہک سونے دا تھال چا آ، ہک رحمت والا کندورا چا آ، اے سارا ثواب کٹھا کر تے سونے دے تھال اچ رکھ، اتوں رحمت والا کندورا ݙے۔ قبرستان اچ ونڄ پیا، میں اللہ دا حکم ہئی، اے سارا ثواب کٹھا کر تے اوں بندے دی قبر تے ونڄ کھڑ جیندی خاطر تحفہ بھیڄے۔ حدیث دا ضامن، موبائل ریکارڈ کر، دل اچ ڳالھ ہے۔ جبریل آہدے جیڑھے مرݨ والی قبر تے ونڄ کھڑدا نا، اللہ سئیاں اے ثواب سارا چئی کھڑا، دیگیں دا، تقریر دا، نعت خوانی دا، سبحان اللہ دا، کراں کیݙے؟ فرمائے جیڑھے بندے دی قبر تے ڳیا کھڑیں نا، میں اللہ تیکوں سکھیندا پیاں، ایں کر جو مرݨ والے کوں آواز ݙے۔ کریمہ کیڑھے رنگ اچ؟ فرمائے مرݨ والے کوں آکھ، هذه هدية إلى أهلها۔ مرݨ والا خوش نصیب ہئیں جو تیݙا جیڑھا ٹبر پچھوں چھوڑ تے آئیں، او چنڳے لوگ ہن، ثواب بھیڄے نے تے میں جبریل چا تے آیا کھڑا۔ سبحان اللہ۔ میݙا کریمہ ہݨ کیا کرݨے؟ فرمایا ثواب تاں پڄ ڳیا۔ تے جیڑھے فرشتے ہن نا مونڈھے دے اتے، ساری زندگی انہیں نامہ اعمال لکھدے رہ ڳئے، او فرشتے آ ڳئے۔ آہدن کریمہ ساݙی ڈیوٹی ہݨ مک ڳئی ہے، کیونکہ اساں تاں ایں بندے دے مونڈھے تے ٻیٹھے رہ ڳیوں، نیکیاں پاپ جو ہن لکھدے رہ ڳیوں۔ ہݨ میݙو ݙے ڳالھ بڑی لذت آلی آ ڳئی ہے۔ کریمہ ہݨ ساکوں چھٹی، ساݙی ڈیوٹی تاں مک ڳئی جو بندہ تاں قبر اچ ونڄ ستے۔ اللہ فرمائے جے میں کنوں پچھدے وے تہاݙی ڈیوٹی اڄݨ شروع ہݨ پئی تھیندی ہے۔ سبحان اللہ۔ کریمہ او کیویں؟ فرمائے کہیں پاسے نہیں ونڄݨا۔ فرشتے آہدن اللہ سئیاں ساݙا تاں ارادہ ہا جو آسمان تے آؤں، کہیں چنڈ اچ ٻہہ تے تیݙی حمد کروں۔ اللہ فرمیندے سمائی مملوءة بالملائکة، آسمان تے تہاݙی جاہ کائنی، میݙے فرشتے تسبیح پڑھدے ٻیٹھے۔ کریمہ کہیں زمین دی چنڈ اچ ٻہہ ونڄو۔ اللہ فرمیندے ارضی مملوءة من خلقی، میݙے سجدے ݙیوݨ والے ڈھیر ہن، او وی تھیندا پئے۔ اللہ سئیاں ونڄوں کیݙے؟ فرمایا ایویں کرو، میں اللہ دا حکم ہے، ولکن قوما علی قبر عبدی، جیڑھے بندے نال زندگی نبھائی ہے وے، اوندی قبر تے کھڑ تے میں اللہ دی حمد کھڑے پڑھو، میں اللہ رحمت وسائی رکھساں۔ آیا۔ کیا بات ہے، کیا بات۔ اللہ اکبر۔ چس آئی ہے بھلا؟ جنہاں دا دل ٹھردا پئے ذرا ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ اچھا، اسد اللہ صاحب، انشاءاللہ میں جملہ جیڑھا پڑھدا پیاں، کئی ݙینہہ مہارا یا توجہ میݙے ول کریں۔ نصیحت دا جملہ، حدیث نبی سئیں دی پیاری۔ حمص دا بادشاہ فوت تھی ڳئے تے بندے ہن مدینے پاک دے اندر فاروق اعظم سئیں کنے۔ 10، 12 وݙیرے۔ آپ توجہ ݙتی، ابا خیر ہے، کیویں ہے وے؟ عرض کریندن، آقا ساݙے ملک دا بادشاہ مر ڳئے، اساں صلاح کیتی ہے جو فاروق اعظم جوان چنڳا ہے، کوئی چنڳا بادشاہ ڳول ݙیسے۔ ہوں کہیں واسطے تہاݙے کنے کوئی ہے چنڳا؟ آپ کھل تے فرمایا، ابا ول ونڄو، اٹھویں ݙیہاڑ وا ہے جو چنڳے بندے اوکھے ملدن۔ بھلا اٹھویں ݙیہاڑ۔ حضور ساݙے کنے ہک رات نہیں گزردی تے اٹھویں ݙیہاڑ ہݨ ݙیو کوئی۔ بھلا دربار ہئی نا فاروق اعظم دی، 400-500 بندہ ٻیٹھا تے بندہ ہک ٻیٹھا چنڈ دے وچ۔ پراݨا پٹکا ہا، قمیض کوں لڳیاں ہویاں ہن ٹاکیاں، تے پیریں دے وچ ہئی پراݨی جتی۔ آپ نے اشارہ کیتے نے، او جیڑھا جتی آلی جاہ تے جوان ٻیٹھے نا، اینکوں گھن ونڄو، تہاݙے ملک حمص دا بادشاہ ایہو ہے۔ ہائے ہائے۔ گھن ونڄو۔ بندے ونڄ تے بغلے چا سٹے نے۔ سئیں خیر ہے؟ فاروق اعظم دا حکم ہے، تساں حمص دے بادشاہ ہو۔ ڄلو تہاکوں گھن ڄلوں۔ آپ فرمائے، میکوں فاروق اعظم کنے تاں گھن ڄلو۔ اونکوں پکڑیے بغلے کنوں، آ تے قدمیں ڈھے پئے۔ حضور، میکوں بادشاہ جو بݨائے وے، میکوں نہ فیصلے کرݨ ݙا آندے، نہ لکھ پڑھ کر سڳدا، نہ دستخط کر سڳدا، نہ کوئی پنچایتاں مکا سڳدا۔ میکوں بادشاہ تاں بݨائے وے، کوئی پڑھیا لکھیا ڳولو ہا، چلاک جیڑھا بادشاہ بݨے۔ آپ کھل تے فرمایا، ابا، گھبرا نہ، میݙی کنڈ تے محمد دا ہتھ ہے تے تیݙی کنڈ تے فاروق اعظم دا ہتھ ہے۔ دل دھڑکدا پیا کائنا؟ ڳالھ مک ڳئی، بڑی لذت دی ڳالھ آ ڳئی۔ او بادشاہ بݨا تے گھن ڳئے۔ مکمل ہک سال سعید بن عامر شاہی تاج پا تخت تے ٻیٹھا رہ ڳئے۔ سال دے بعد عید تے جو چھٹی تے آئے نا، حمص دے لوک ٻی ݙیہاڑ آ ڳئے۔ حضور، جیڑھا بادشاہ ݙتے وے ساکوں پسند کائنی، کوئی ٻیا چنڳا ہے؟ آپ فرمائے، فاروق